ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 1-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، ئەتىگەندە قاپاپلا ئېقىم مەسىلىلىرى دېگەن تور بېتى. كۆپىنچە قىسقا-قىسقا سۆزلەيدۇ، مەسىلەن، تىك-تاك كۆپ سۆزلەيدۇ بۇ ئادەم. شۇنداق دېدى، يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى بەلكى ئىسرائىلىيە بىلەن بىرلىشىپ ئىرانغا ھۇجۇم قىلىدۇ. ھۇجۇم قىلغاندا 577 ئايروپىلان بىلەن، ھەربىي ئايروپىلان بىلەن ھۇجۇم قىلىدۇ دەپ كۆرسەتتى. ۋاقىتنى، ئېنىق ۋاقىتنى ئېيتالمىدى دەيمەن. ئېنىق ۋاقىتنى ئېيتىپ بېرەلمىدى. شۇنداق بولغاندا بىز ئەسلەپ باقايلى، ۋەتەنداشلار. ئۆتكەن يىلنىڭ مۇشۇ ئايلىرىدا ياكى بىرىنچى ئايلىرىدىن باشلاپ پاناما، ئۇنىڭدىن كېيىن گرېنلاندىيە، بۈگۈن يەنە گرېنلاندىيە مەسىلىسى، گرېنلاندىيە مەسىلىسى ياۋروپا ۋە دانىيەگە مۇناسىۋەتلىك ھالدا تالاش-تارتىش ياكى سۆھبەت ۋە ياكى يېقىندا بۇنىڭغا پىرېزىدېنت دونالد ترامپ ئوچۇق ئىپادە بىلدۈرۈپ، سۆھبەتلىشىمەن دېسەڭ ماقۇل، يەنە باشقا قانداق ئۇسۇل چارىلەرنى قوللانساڭ يەنە ماقۇل، لېكىن بىز ئامېرىكىلىقلار بۇ ئارالنى قولغا چۈشۈرمىسەك، بىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە مۇناسىۋەتلىك، ئىككىنچىسى دۇنيا تىنچلىقىغا مۇناسىۋەتلىك دېدى. بۇ سۆزدە ھېچقانداق خاتا يوق، ۋەتەنداش. چۈنكى نېمە دە دېسەڭ سەن، كىشىلەر نېمە دېسە دېسۇن، ياۋروپا دېسۇن، دانىيە دېسۇن، يەنە باشقا دېسۇن. ھازىر گرېنلاندىيە ئارىلى ئامېرىكا ئۈچۈن ئىنتايىن مۇھىم، چۈنكى بۇ يەردە رۇسىيە بىلەن خىتاي قول سېلىش ھالىدا تەييارلىق باسقۇچىدا تۇرۇۋاتقان بىر ئىشكەن، ۋەتەنداش. شۇڭلاشقا مۇشۇنى سۈرۈشتۈرسەك، گرېنلاندىيە، ئاندىن ئىران مەسىلىسى، بىز باشتا ئېيتتۇق، ئوتتۇرا شەرقتە خاماس مەسىلىسى، مۇشۇلارنىڭ ھەممىسى يىغىشتۇرۇپ قارىسىڭىز، جۇڭگوغا مۇناسىۋەتلىك، ۋەتەنداش. جۇڭگو مەسىلىسى نېرى كەتمەيدۇ، ھەممىسى جۇڭگوغا مۇناسىۋەتلىك ۋەقەلەر. ھەم جۇڭگوغا مۇناسىۋەتلىك بولغاندا، بۇ ئىش ھازىر جۇڭگونىڭ ئۆزىنىڭ ئىچكى قىسمىدا. يەنى نېمە بولۇۋاتىدۇ؟ مەسىلەن، جاڭ يۈشا دەيدۇ، شى جىنپىڭ دەيدۇ. بۇلار ئەسلى بىر گۇرۇپپىدىكى ئادەملەر، جۇڭگو كومپارتىيىسىنىڭ ئەزالىرىغۇ، ۋەتەنداش. نېمىشقا شى جىنپىڭ ئوينىغان بولسا، بۇ ئويۇننى مۇشۇ كۈندە ئويناپ چىقتى؟ تۈنۈگۈن دېدۇق. يەنە نېمىشقا جاڭ يۈشا ئوينىغان بولسا، بۇ ئويۇننى نېمىشقا مۇشۇ كۈندە ئويناپ چىقتى؟ مەسىلەن، خەلقئارادىن ئېيتقاندا، ئىران تەھدىت ئاستىدا. ئىران تۈگىشى كېرەك. ئىران ئوتتۇرا شەرقنىڭ دۈشمىنى. ئوتتۇرا شەرقتە ۋەقە پەيدا قىلىۋاتقان دۆلەتنىڭ بىرسى. يەنى ئىراننى يوقىتىش كېرەك، ۋەتەنداش، شۇنى. يەنى ئىرانغا نىسبەتەن ئېيتقاندا پىكرىمىز شۇ. مەسىلەن، جۇڭگوغا نىسبەتەن ئېيتقاندا، جۇڭگومۇ ھەم كوممۇنىزم لاگېرى، ۋەتەنداش. 11-ئاينىڭ 15-كۈنى ئاقساراي تارقاتقان ھۆججەت، پىرېزىدېنت دونالد ترامپ ئىمزا قويغان ھۆججەت، ئۇنىڭ نېمە دېيىلدى؟ كوممۇنىزمنى قۇربانلىرىنى ئەسلەش ۋە كوممۇنىزمنى دۇنيادا يوقىتىش. بۇ قېتىم شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا يەر شارلىشىش. 1-ئاينىڭ 20-كۈنلىرى ئەتراپى، 23-كۈنى ئەتراپى پىرېزىدېنت دونالد ترامپ داۋوس يىغىنىدا تەنتەنىلىك جاكارلىدى، يەر شارلىشىش ئاخىرلاشتى، تۈگىدى. بۇنداق سىياسەت يوق. مۇشۇلارنىڭ ھەممىسى جۇڭگوغا مۇناسىۋەتلىك، ۋەتەنداش. جۇڭگوغا مۇشۇ ئىشلار مۇناسىۋەتلىك بولۇپ تۇرغاندا، جۇڭگودا جاڭ يۈشا مەسىلىسى، شى جىنپىڭ مەسىلىسى، قولغا ئېلىش مەسىلىسى، سىياسىي ئۆزگىرىش مەسىلىسى، ھەربىيلەر تەرتىپى، ھەربىيلەر ئىنتىزامى دېگەن تالاي-تالاي گەپلەر مۇشۇ بىر ھەپتىدىن بېرى سىلەرگە سۆزلەپ كەلدى. بۇنى يىغىشتۇرۇپ بىر خۇلاسە چىقىرىدىغان بولساق، ۋەتەنداش، بۇ گەپ ئوتتۇرىغا چىقتى. مەيلى ئۇ شى جىنپىڭغا پايدىلىق بولسۇن، مەيلى جاڭ يۈشاغا پايدىلىق بولسۇن، مەيلى كىمگە. گەپ ئوتتۇرىغا چىقتى. مەسىلە ئەمدى بۇنى قانداق يىغىشتۇرۇش مەسىلىسى، ۋەتەنداش. جاڭ يۈشاغا جىنايەت ئارتىپ بېقىشىڭ مۇمكىن، تارىختىكى كومپارتىيە ئەزالىرىغا ئوخشاش. مەسىلەن، دېڭ شياۋپىڭ كىمگە جىنايەت ئارتتى، ماۋزېدۇڭ كىمگە جىنايەت ئارتتى دېگەندەك. ھەر بىرسى بىر جىنايەتنى ئارتىپ، ئۆزىنىڭ سىياسىي دۈشمەنلىرىنى يوقىتىپ كەلدىغۇ. بۈگۈن ھەم شۇنداق بىر جىنايەتنى ئارتىشىڭ مۇمكىن. بىراق بۇمۇ گەپ ئەمەس. ھازىر جۇڭگولۇقنى بۇمۇ قايىل قىلالمايدۇ، باشقىلارنىمۇ ھېچكىم قايىل قىلالمايدۇ بۇنداق سەۋەبلەر بىلەن جۇڭگو كومپارتىيەسى. زادى نېمىشقا مۇشۇ ۋاقىتنى تاللاپ ئالدىڭ؟ مەن تۈنۈگۈنلەردىن دېدىم، ۋەتەنداش، بۇنىڭدا قانداق 3-ئاينىڭ 1-كۈنى ئىككى قۇرۇلتاي باشلىنىدۇ جۇڭگودا. شۇ قۇرۇلتايغا جۇڭگو كومپارتىيەسى ياكى شى جىنپىڭ قانداق جاۋاب قايتۇرۇش كېرەك؟ مەسىلەن، بۇ ھەرىكەت ئارمىيەدىكى ئەسكىرىي قىسىملارغا قانداق تەسىر كۆرسەتتى؟ ھەربىي ئەمەلدارلارغا قانداق تەسىر كۆرسەتتى؟ بۇنىڭدىن كېيىن ھەربىي ئەمەلدارلار ۋە ئەسكىرىي قىسىملارنىڭ مەركىزىي ھۆكۈمەتكە ياكى شى جىنپىڭغا بولغان پوزىتسىيىسى نېمە؟ بۇ يەردە پەيدا بولغان ھاڭۋېي ياكى چەكنى شى جىنپىڭ قانداق يوقىتىشى مۇمكىن؟ ئەگەر شى جىنپىڭ ئاخىرقى ھېسابتا تەيۋەنگە ھۇجۇم قىلىشنى قوللىمىغان جاڭ يۈشيانى ئېلىپ تاشلىدى، پۇتى كاشاڭنى ئېلىپ تاشلىدى. ھەم بۇنىڭدىن كېيىن شى جىنپىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىدۇ دېسىڭىز، بۇمۇ ناتايا، ۋەتەنداش. ئانداق ئوڭاي ئىش يوق دۇنيادا. ئامېرىكا قوشما شتاتلىرى دېگەن بۇ دۆلەتنىڭ ئىسمى تىنچلىق. تەگى تەكتىنى ئېيتسىڭىز، تىنچلىق، ۋەتەنداش. تىنچلىقنى ھىمايە قىلىش، تىنچلىقنى قوللاش، مەسىلىلەرنى تىنچ يول بىلەن ھەل قىلىش، بۇ ئامېرىكىنىڭ ئۆزگەرمەيدىغان بۇ دۆلەتكە خاس ماھىيەتلىك سىياسىتى، ۋەتەنداش. بىر جاڭ يۈشيانى يوقىتىش بىلەن ئارمىيەنى تەرتىپكە سېلىپ، تەيۋەنگە ھۇجۇم قىلىش بۇ مۇمكىن ئەمەس. ئوڭايغا توختىمايدۇ جۇڭگولۇق ئەپەندىلەر. بىراق بۇ سۆزلەر شۇنداق كېلىۋاتىدۇ، ئەمدى سىز ئاڭلايسىز. سىز ئاڭلىغاندا بۇ نېمە؟ ھېلىقى بالىلار چۆچەكلىرىنى ئوقۇيتتۇققۇ بالا ۋاقىتلىرىمىزدا. شۇ چۆچەك ئاڭلىغاندەك چۆچەك ئاڭلاپ، ھېكايە سۆزلىگەندەك ھېكايە سۆزلەپ، بۇ سەۋەب نېمە دېگەن سەۋەبنى ھەر خىل نۇقتىدا تەسەۋۋۇر قىلىشىڭىز ۋە ئىزدىنىپ بېقىشىڭىز مۇمكىن، ۋەتەندىشىم. نېمىشقا مۇشۇنداق ۋاقىتتا يۈز بېرىدۇ بۇ ئىش؟ خىلمۇ خىل گەپلەر. مەسىلەن، شۇنىڭ مۇناسىۋەتلىك ھالدا بۈگۈنكى قىسقا خەۋەرلىرىمىز مۇنداق. شى جىنپىڭ ھەممىدىن ئايرىلىپ قالىدۇ. سىياسىي ئۆزگىرىشنىمۇ قورقۇنچلۇق بىر ئىش. شاۋلىن مالىيەسى 1-ئاينىڭ 26-كۈنى. قايتا ئۆزگىرىش. جاڭ يىشيا دېلوسى جىددىي توختىتىلدى. چوڭ ۋەزىيەت، 1-ئاينىڭ 26-كۈنى. ھازىر جاڭ يىشيانى ھېلىقىدەك ئەيىبلىگەن، شۇ ئەيىبلەشلەر بويىچە. مەسىلەن، خىيانەت قىلدى، ئىنتىزام ئۇ بۇ دېگەندەك. ھازىر شۇ مەركىزىي كومىتېت ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتىنىڭ دەپتىرىدىن تور بېتىدە ئۆچۈرۈلدى بۇ جىنايەت ھازىر، ۋەتەنداش. بېيجىڭنىڭ ھازىرقى ھەرىكىتى كىشىنى چۆچۈتىدۇ. نوچىلارنىڭ تاپىنى ئاستىدىكى زور تەۋرەش. ساداسىز چۇقان تور بېتى، 1-ئاينىڭ 26-كۈنى. ئېكراندا سۇيىقەستكە ئۇچراپ يارىلاندى. ۋەزىيەت تېخىمۇ جىددىيلەشتى. مۇشۇ ھەپتە ھالقىلىق بىر ھەپتىدۇر. مۇشۇ ھەپتە ھالقىلىق بىر ھەپتىدۇر جۇڭگو ئۈچۈن. بېيجىڭ شەھىرىدە ئەسكەرلەر يۆتكەلمەكتە. قايسى قىسىملار؟ ھەر قايسى ھەربىي رايونلارنىڭ قوماندانلىرى شى جىنپىڭغا سادىق بولىمىز دەپ ئىپادە بىلدۈرمىدى. جىم-جىم، جىم-جىم تۇرۇۋالدى. ئوفىتسېرلارنىڭ ئائىلىسىگە قايتىش چەكلەندى. سەرخىللار تور بېتى، 1-ئاينىڭ 26-كۈنى. ئېكراندا شى جىنپىڭ، جاڭ يۈشيا قوراللىق ئېلىشقان. شى جىنپىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ گوركاۋىغا ئايلاندى. يېڭى تاڭلىقلار تىۋىسى، 1-ئاينىڭ 26-كۈنى يۇتۇپ. جۇڭگو كومپارتىيەسى تور بېتى شى جىنپىڭ بىلەن ئوخشاش مۇقامدا بولالمىدى. ئاڭلاشلارغا قارىغاندا، جاڭ يۈشيانىڭ ئەسكىرىي قىسىملىرى بېيجىڭ شەھىرىگە قاراپ يۆتكەلدى. شى جىنپىڭ، جاڭ يۈشيا قەتئىيلىك بىلەن قارشىلاشتى. ئىچكى ئۇرۇش پارتلامدۇ؟ ئۈمىد ساداسى، 1-ئاينىڭ 26-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. جاڭ يۈشيا قولغا ئېلىندى. زور قالايمىقانچىلىق ئەمدى يېتىپ كېلىدۇ. قالايمىقانچىلىق تېخى ئالدىمىزدا. بۈگۈن ئارمىيە ئۇرۇشقا تەييارلىق قىلدى. ئەسكىرىي ئېلىشىشلار، ئۇرۇش پاراكەندىچىلىكى، پارتلاش ئالدىدا تۇرىدۇ. رېنمىنباۋ، 1-ئاينىڭ 26-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭ جاڭ يۈشيانىڭ ئۆيىنى ئاختۇرغاندا ھەربىي ھوقۇقتىن پايدىلاندىمۇ، ھەربىي ھوقۇقنى ھىمايە قىلدىمۇ؟ چاڭئەنجيې كوچىسىدا، بېيجىڭنىڭ چاڭئەنجيې كوچىسىدا سىياسىي ئۆزگىرىش. تەيۋەن بوغۇزى ناھايىتى گۈزەل بوران-چاپقۇنغا پەيدا بولدى. ياكى تەيۋەن بوغۇزى مۇشۇ چاغدا ناھايىتى چىرايلىق بىر چاپقۇنغا دۇچ كەلدى، دېدى. 1-ئاينىڭ 26-كۈنى، يۇتۇب 57-يىل ئاخبارات تورى. گېنېراللار بۇيرۇققا قارشى تۇرۇپ ئىپادە بىلدۈرۈشنى رەت قىلدى. يا شى جىنپىڭنى قوللايمىز دېمىدى، ياكى جاڭ يۈشيانى ئەيىبلەيمىز دېمىدى. رەت قىلدى. شۇتاۋ پروگراممىسى، 1-ئاينىڭ 26-كۈنى، يۇتۇب. زور سىياسىي ئۆزگىرىش، جاڭ يۈشيا قاتاردىن قالدى. شى جىنپىڭ ھەربىي ھوقۇقنى تارتىپ ئالدى. لېكىن ھەربىيلەرنىڭ كۆڭلىنى تارتىپ ئالالمىدى. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ، قىزىق نۇقتىلار، 1-ئاينىڭ 26-كۈنى، يۇتۇب. جاڭ يۈشيا ئارمىيەنى كونترول قىلغان ھالقىلىق كۈچكە ئايلاندى. شى جىنپىڭ گۇرۇھى قىڭغىيىشقا باشلىدى. خۇ چۇڭخۇا قىزىق نۇقتىغا ئايلاندى. خەلقئارا ھەرىكەت، 1-ئاينىڭ 26-كۈنى، يۇتۇب. يەنە بىرسى بۇ خەۋەردە ھازىر قولغا ئېلىنمىدى. بار، ئۇ بىر يەردە بار. لېكىن ئۇ ھەربىي ئىشلارنى پۈتۈنلەي كونترول قىلدى جاڭ يۈشيا. خىلمۇ خىل گەپلەر، ۋەتەنداش. ئاڭلايسىز، مەن باش دېدىم بۇ. چۆچەكتەك، ھېكايىدەك ئاڭلايسىز دەپ. شى جىنپىڭ ئۇرۇش يارلىقى چۈشۈردى. بارلىق ئەكسىيەتچىلەرنى يوقىتىپ، يېڭى جۇڭگو قۇرىمىز، دېدى. جۇڭگونى قۇرۇپ بولغان يېڭى جۇڭگونى ماۋزېدۇڭ، ئەمدى شى جىنپىڭ قانداق يېڭى جۇڭگو قۇرىدىغاندۇ؟ بۇنىڭغا ھەيراندىڭ ھە، ۋەتەنداش؟ مىڭجۈجۈڭ ئاخبارات سۇپىسى. 1-ئاينىڭ 26-كۈنى، يۇتۇب. بېيجىڭدا قوراللىق ئېلىشىش باشلاندى. جۇڭگو ئىچكى ئۇرۇش كىرىزىسىگە كىرىپ قالامدۇ؟ جاڭ يۈشيا زەربىگە ئۇچراپ، سەپتىن چۈشۈپ قالدى. تەيۋەن بوغۇزى خەتىرى ئۆرلەشكە باشلىدى. 1-ئاينىڭ 26-كۈنى، يۇتۇب. شى جىنپىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشنى جىددىيلەشتۈرمەكتە. دېمەك، ئارمىيەنى تازىلىدى دېگۈچىلەر. ئارمىيەنىڭ ئىچىدە قارشى كۈچ ۋە پۇتلىكاشان بولغۇچىلارنى تازىلىدى. ئەمدى بۇنىڭدا غەلىبە قىلغان شى جىنپىڭ ئەمدى جىددىي ھالدا تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پەيدا قىلىش، ئۇرۇش ئېچىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. لېكىن دەيدۇ، غەلىبە قىلالامدۇ؟ سوئال مۇنداق قويۇلدى. سىتىس، يەنى سىتىس توك، 1-ئاينىڭ 26-كۈنى، يۇتۇب. جاڭ يۈشيانى تۇتۇش ئەمدى بەلكى يوشۇرۇن ئۆلتۈرۈش. جىڭ يۈەن لېكسىيەسى، 1-ئاينىڭ 26-كۈنى، يۇتۇب. ئەمدى يوشۇرۇن بۇنىڭ سۇيىقەست قىلىشى مۇمكىن دەيدۇ. مېنىڭچە بولغاندا شۇنداق ئاددىي بولمىسا كېرەك، ۋەتەنداش. ئۇنداق ئاددىي بولمىسا كېرەك. ئارمىيە مەملىكەت خەلقىگە مۇراجىئەت ئېلان قىلدى. شى جىنپىڭ تارىخىي پەيتتە تۇرۇۋاتقانلىقىنى ئەيىبلىدى. مەيەتكى كۆرسەتتى، شۇنداق دەپ كۆرسەتتى. بىز تارىخىي پەيتتە تۇرۇۋاتىمىز. 1-ئاينىڭ 26-كۈنى، يۇتۇب. تانكىلار شەھەرگە كىردى، سىياسىي ۋەزىيەت كونتروللۇقىنى يوقاتتى. شى جىنپىڭ غايىب بولۇپ كەتتى. شياڭگاڭ خەۋەرلىرى، 1-ئاينىڭ 27-كۈنى، يۇتۇب. بۇ يەردە غايىب بولۇپ كەتتى دېدى، مەن يەردە بىر يەردە ھازىر ئاشكارا بولدى. ئوتتۇرىغا چىقتى، چەت ئەللىك مېھمانلارنى قوبۇل قىلدى دەيدۇ. بۇمۇ خەۋەر، ۋەتەنداش. ئېكراندا شى جىنپىڭ كېسەللىك سەۋەبىدىن ئىستېپا بەردى. ۋاڭ ياڭ جىددىي پەيتتە ھوقۇق تاپشۇرۇپ ئالدى. سىياسىي ۋەزىيەت تاللانمىلىرى تور بېتى، 1-ئاينىڭ 27-كۈنى، يۇتۇب. ئەنە مۇشۇنداق سۆزلىسىڭىز، ھەممىسىنىڭ گېپى ئوخشاش، بىر-بىرىدىن قېلىشمايدىغان گەپلەر، ۋەتەنداش. بىر-بىرىدىن قېلىشمايدىغان يېڭىلىق دېسىڭىز، ئەنە بىرسى يېڭىلىق دەپ مۇنداق بىر گەپنى ئوتتۇرىغا قويالمايدۇ. گەپ قولغا ئالدى، ئېتىشتى، پېشانىسى قاناپتۇ. جۇڭنەنخەيدە مەسىلەن، ۋاڭ شاڭخۇڭ، ۋاڭ شاڭخۇڭ ساقچى ئىدارىسىنىڭ مىنىستىرى، ساقچى مىنىستىرلىكىنىڭ، ئۇ ۋاپات بوپتۇ. يەنە بىرسى يارىدار بوپتۇ. مۇشۇنداق گەپلەر بۇنىڭ ھەممىسى، ۋەتەنداش. ئەمدى بۇ يەردە سىلەرگە يەتكۈزىدىغان يەنە بىر خەۋىرىمىز بىزنىڭكى نېمە دېسىڭىز، ئۇ خەۋىرىمىز مۇنداق، ئەمدى يازما خەۋەرلەر بۇ. ئامېرىكا ئارمىيەسى قول سېلىش ئالدىدا تۇرىدۇ. خامانېي بومبا پاناھ ئۆيگە كىرىپ ئالدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئىران ئۇزۇندىن بېرى نامايىشچىلارنى، ئۆكتىچىلەرنى قانلىق باستۇرۇپ كەلگەن دۆلەت. ئامېرىكا بىلەن ئىسرائىلىيە يېقىندا ئوتتۇرا شەرقتە ھەربىي ئورۇنلاشتۇرۇشنى داۋاملىق كۈچەيتىپ، ئىران ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبىرى خامانېيغا زەربە بېرىشكە تەييارلىق قىلدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: نۆۋەتتە ئامېرىكا ئارمىيەسى ئوتتۇرا شەرققە توپلاندى. ئىككى دانە ئاۋىئاماتكىلار گۇرۇپپىسى يەنە 5-فلوتنىڭ ئاساسلىق ئەسكىرىي قىسىملىرى تېھران تەرەپكە بېسىم ئىشلەتمەكتە. ئوخشاشلا بىر ۋاقىتتا خامانېي تېھراندا يەر ئاستى بومبا پاناھى ئۆيىگە كىرىۋالدى. ئۆيگە كىرىۋېلىپ، مۇداپىئەنى كۈچەيتىشتىن خادىملارنى تىزگىنلەش شەكلىدە ئامېرىكا ئارمىيەسىنىڭ ھۇجۇمىدىن ساقلانماقچى بولۇۋاتىدۇ. بۇ كەتتىما؟ ئەنە ئىككىنچى خەۋەرنى ئاڭلاپ تۇرۇڭ. پارلامېنت سايلىمى ئۆتكۈزۈلۈش ئالدىدا تۇرۇپتۇ. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيشى خانىم قاتتىق ئىپادە بىلدۈردى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇنىڭدا ئاساسلىق مەزمۇن دېگەندە مۇنداق دەيلى، ھازىر جۇڭگو يۇقىرىقى ۋەقەلەر تۈپەيلى ھەربىي ئىشلارنى تازىلاپ، ئىچكىنى تازىلاپ، پۇتى كاشاڭ بولىدىغانلارنى ئېلىپ تاشلاپ، تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغان بولسا، ھازىر كۈن تەرتىپتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كۈن تەرتىپتە ياپونىيەنىڭ نېمە ئىكەن دېسە، ھازىر تەيۋەندە ياشاۋاتقان ئامېرىكىلىقلارنى چېكىندۈرۈش، ياپونىيەلىكلەرنى چېكىندۈرۈش مەسىلىسى. شۇ توغرىدا سانى تېكەيچى گەپ قىپتۇ. يېقىندا زىيارەت قوبۇل قىلغاندا تەيۋەندە بىرەر ۋەقە يۈز بەرسە دەيدىغان كەيپىيات ئىچىدە گىرەجدانلارنى چېكىندۈرۈش مەسىلىسى توغرىسىدا توختالغاندا، ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى توغرىدىن توغرا مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئامېرىكا ئارمىيەسى بىرلەشمە چېكىنىش ھەرىكىتىدە زەربىگە ئۇچرايدىغان بولسا، ياپونىيە ھېچ نېمە قىلماي، پەقەت ئۆزىنىڭ گىرەجدانىنى چېكىندۈرۈشكە ئېتىبار بېرىپ قاراپ تۇرىدىغان بولسا، ئامېرىكا ياپونىيە ئىتتىپاقىغا زەربە ئېلىپ كېلىدۇ. ھەتتا ئىتتىپاقداشلىق يىمىرىلىدۇ، دەپ كۆرسەتتى سانى تېكەيچى. دېمەك، گىرەجدانلارنى تەيۋەندىن چېكىندۈرۈش ئامېرىكىنىڭ، ياپونىيەنىڭ ۋەزىپىسى بولغاندا، ياپونىيە بىرلىشىپ ھەرىكەت قىلىدۇ. ھەرگىز ئامېرىكىنى يالغۇز تاشلاپ قويمايدۇ. ئامېرىكا شۇ يولدا بىرەر زەربىگە ئۇچرىسا، ياپونىيە ھۆكۈمىتى تەييار، ياپونىيە ئەسكەرلىرى تەييار. ھەرگىز ئامېرىكىنى تەيۋەندە زەربىگە ئۇچراتمايدۇ دېمەكچى، ۋەتەنداش. ئىككى ئاسىيا، كەچۈرۈڭلار. نىككېي ئاسىيا ژۇرنىلى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ۋەزىر سانى تېكەيچى ئاساخى TV پروگراممىسىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى. ئەگەر تەيۋەندە جىددىي ۋەقە يۈز بەرسە، ياپونىيە ئامېرىكا بىلەن بىرلەشمە ھەرىكەت قوللىنىشى زۆرۈر. تەيۋەندە ياشاۋاتقان ئامېرىكا، ياپونىيە پۇقرالىرىنى بىرلىكتە قۇتۇلدۇرۇش كېرەك. ئامېرىكا بىلەن ياپونىيە بىرلىكتە بۇ پۇقرالارنى قۇتۇلدۇرۇش كېرەك. دېمەك، 11-ئاينىڭ 7-كۈنىدىن باشلاپ سانى تېكەيچى خانىم ۋەزىرنىڭ جۇڭگو توغرىسىدا سۆزلىگەن سۆزلىرىنىڭ ئەڭ ئاخىرقىسى، تۈنۈگۈن ئەڭ ئاخىرقىسى ئەمەس، يەنە سۆزلىشى مۇمكىن، تۈنۈگۈنگىچە، تۈنۈگۈن سۆزلەنگەن سۆز بۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ئامېرىكا ئارمىيەسى دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيىسى ئىتتىپاقداشلارنىڭ ياكى ئىتتىپاقداش دۆلەتلەرنىڭ تېخىمۇ كۆپ مەسئۇلىيەتنى ھۆددىگە ئېلىشىنى چاقىرىق قىلدى ھەمدە جۇڭگونى چەكلەشنىڭ زۆرۈرلۈكىنى تەكىتلىدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ئۇرۇش قىلىش مىنىستىرلىكى يېڭى دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيەلىك سىياسىتى ئېلان قىلدى. جۇڭگونى، رۇسىيەنى، ئىران، چاۋشيەننى چەكلەشنى مەقسەت قىلغاندىن باشقا، ئوخشاشلا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئامېرىكىنىڭ ئىتتىپاقداش دۆلەتلىرى ئۆزلىرىنىڭ مەسئۇلىيىتى ۋە ياكى دۆلەت مۇداپىئە ئېھتىياجىنى نەزەردە تۇتۇپ، بۇ دۆلەتلەر، ئىتتىپاقداش دۆلەتلەر كۆپلىگەن مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىشى لازىم. مانا بۇ يازما خەۋەرلىرىمىز، يۇقىرىقىسى قىسقا خەۋەرلىرىمىز. مۇشۇنداق ۋەزىيەتتە جۇڭگو نېمىشقا بۇ ئىشنى قىلدى؟ ئاخىرىدا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ يۇقىرىقىدەك مىسال ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئەسىنىڭ مىنىستىرلىكىنىڭ يېڭى ئىستراتېگىيەلىك سىياسىتى جۇڭگونى چەكلەش، لېكىن ئىتتىپاقداشلار كۆپرەك مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىش. ۋەزىيەت مانا مۇشۇنداق تەرەققىي قىلىپ كېلىۋاتىدۇ. بىر ھەپتە ئىچىدە دېدى، يۇقىرىدا ئاڭلىدىڭىز، جۇڭگونىڭ بۇ ۋەزىيىتىنىڭ بىر تەرەپ بولۇشى مۇشۇ ھەپتە. مۇشۇ ھەپتە ئىچىدە دېدى. قېنى كۈتىمىز، ۋەتەنداشلار.